بېسىلىپ قالدى. بۇ 300 پىرسەنت دېدى. بىز ئۆتكەن نېمە دېدۇق؟ 300 تىرىليون دېدۇق. ئوخشاش گەپ. جۇڭگو ھۆكۈمىتى ھەر خىل يوللار ئارقىلىق مازغاپتىن خالىي بولۇشقا ئۇرۇنۇپ باققان بولسىمۇ، لېكىن بۇ خىل تىرىشچانلىق جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشى باشلىنىشى بىلەنلا بىھۇدە تىرىشچانلىق بولۇپ قالدى. پۇقرالارنىڭ كىرىمى ئازىيىپ كەتتى. ئىقتىسادىي مەسىلىلەرنىڭ جۇغلىنىشى تېخىمۇ جىددىيلىشىپ، كېڭىيىشكە باشلىدى. ئۆي ئىمارەت كەسپى مازغاپچىلىقى يىمىرىلىش توسۇپ قالغىلى بولمايدىغان دەرىجىگە بېرىپ يەتتى. ئۆي ئىمارەت كەسپى مازغاپچىلىقى يىمىرىلگەن ھامان ھۆكۈمەت ۋە پۇقرالارنىڭ قولىدىكى ئەڭ ئاخىرقى جان قۇتقۇزۇش پاخىلى يىمىرىلگەن بولىدۇ. ھۆكۈمەتنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشى ئۆي ئىمارەت تىجارىتىگە باغلىق. پۇقرالارنىڭ ياشاپ تۇرۇشى ئۆي ئىمارەت تىجارىتىگە باغلىق. بۇ يىمىرىلگەن كۈنىلا جۇڭگودا يىمىرىلىشنىڭ ئاخىرقى دەۋرى يېتىپ كېلىدۇ. جان قۇتقۇزۇش پاخىلىمۇ تۈگەشكەن بولىدۇ، دەيدۇ ئاپتور. جۇڭگو داۋالغۇش ئىچىگە كىرىپ كېلىدۇ. پايچەك بازىرىنىڭ گۇمران بولۇشى، پېرېۋوت بازىرىنىڭ دەرياغا سەكرىشى چەكلىك كىشىلەرنىڭ مەنپەئەتىگە باغلىق دەپ قارىلىدىغان بولسا، ئەگەر ئۆي ئىمارەت كەسىپچانلىق گۇمران بولىدىغان بولسا، مىليونلىغان، مىلياردلىغان ئاھالىلەرنىڭ، مىلياردلىغان دېگەندە 1 مىلياردتىن ئارتۇققۇ، شۇنىڭغا قويۇلغان سان، مەنپەئەتىگە باغلىق بولىدۇ. بەلكى ئىقتىساد ساھەسىدىكى ئىشەنچنىڭ ئومۇميۈزلۈك گۇمران بولۇشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئەگەر ئۆي ئىمارەت كەسپى يىمىرىلىش بىلەن پايچەك بازىرى يىمىرىلىش ۋە قەرز ئالغان بازارنىڭ يىمىرىلىشى بىرلىشىپ كېتىدىغان بولسا، بۇنىڭغا ئەگىشىپ كېلىدىغىنى ئۆچرەت تۇرۇپ پۇل ئېلىش. سىز ئالدىراپ بانكىنىڭ ئالدىغا كېلىسىز، ئۆچرەت تۇرۇشقا مەجبۇر بولىسىز. بانكىدا ئامانەت قويغان پۇلىڭىزنى ئېلىۋېلىشقا ئالدىرايسىز. بۇنىڭ ئۆزى ئالدىراپ ئۆچرەتتە تۇرۇش. قىستىلىپ ئۆچرەتتە تۇرۇش. بۇ ھالغا يەتكەن دېسىڭىز بولسۇنكى، 1948-يىلى ئالتۇن دوللار بىلەن پابى، گومىنداڭ پارتىيەسى پابى بىلەن ئالتۇن دوللارنى ئالماشتۇرۇش سىياسىتىنى ئوتتۇرىغا چىقاردى. بۇنى چىقارغان ئىقتىسادشۇناس شۇ ۋاقىت يەنئەندىن ئەۋەتىلگەن كومپارتىيەنىڭ جاسۇسى بولۇپ چىقتى. جاسۇس دېگەن يامان نېمە جۇمۇ، ۋەتەندىشىم؟ ھازىر ئۇيغۇر داۋاسىنى خىتاينىڭ جاسۇسلىرى كونترول قىلىپ بولدىغۇ. مەسىلەن، ۋاشىنگتوندا كونترول قىلىپ بولدى، يەنە باشقا يەردە كونترول قىلىپ بولدىغۇ. مانا جاسۇس، شۇ ۋاقتىدا يەنئەندىن ئەۋەتىلگەن جاسۇس پابى بىلەن ئالتۇن دوللارنى ئالماشتۇرۇش سىياسىتى ئوتتۇرىغا چىقىرىۋىدى. گومىنداڭ بىر يىلغا بارمايلا ھالاك بولدى. ئەمدى بۈگۈن نېمە دەيدۇ؟ جىدۈي. جىدۈي دېگىنى بانكىنىڭ ئالدىدا قىستىلىپ، ئۆچرەتتە تۇرۇپ، بانكىدىن پۇل ئالىمەن دەيسەن، شۇ كۈنگە يېتىپ كېلىدۇ دېدى. بۇ كۈنگە يېتىپ كەلگەندە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ھالىغا ۋاي دەيدۇ يۈنپىڭ كېجيا ئەپەندى. ئەمدى ۋاقتىدا زىددىيەت مەركەزلىشىدۇ. زىددىيەت نەگە مەركەزلىشىدۇ؟ جۇڭنەنخەيگە مەركەزلىشىدۇ. رەئىس شى جىنپىڭغا مەركەزلىشىدۇ. مەسئۇلىيەت سۈرۈشتە قىلىنىدۇ دەيدۇ. شى جياجۈەن، يەنى شى جىنپىڭنىڭ ئارمىيەسى كوچىغا چىقىپ نامايىش قىلىۋاتقان ئاممىنى باستۇرىدۇ دەيدۇ. لېكىن بۇ باستۇرۇش بۇرۇنقىغا ئوخشىمايدۇ. بۇ قېتىمقى باستۇرۇش يەنە زىددىيەتلەرنى كەسكىنلەشتۈرىدۇ. جۇڭگو جەمئىيىتى كەسكىن، كەسكىن داۋالغۇشنىڭ ئىچىگە كىرىپ قالىدۇ. مەسئۇلىيەتنى تەلەپ قىلىدۇ جۇڭنەنخەيدىن. مەسئۇلىيەتنى تەلەپ قىلىدۇ رەئىس شى جىنپىڭدىن. مانا مۇشۇنداق ۋاقىت كەلگەندە دىققەت قىلىدىغان نۇقتىڭىز شۇكى دەيدۇ ئاپتور، يازغۇچى. دىققەت قىلىدىغان مۇھىم نۇقتا، رەئىس شى جىنپىڭ تەۋەككۈل قىلامدۇ يوق. مەسىلەن، قۇتۇلۇشنىڭ يولى بىردىنبىر يولى ئۇرۇش دەپ تونۇپ قالسا، ئۇ چەت ئەلگە، قايسى بىر دۆلەتكە ياكى تەيۋەن بوغۇزىدەك بىر دۆلەتكە قانداق مۇئامىلە قىلىدۇ؟ بۇ يەردە ئۇرۇش، پارتلاش ياكى ئۇرۇش قوزغاش ئارقىلىق جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى زىددىيەتلەرنى بۇرۇۋېتىپ، پۇقرالارنى جىملىققا، ئەمىنلىككە، تىنچلىققا چاقىرىپ، تەرتىپكە چاقىرىپ، يەنە ئۆزىنىڭ كومپارتىيەنىڭ ھوقۇق ۋە باشقا ھۆكۈمرانلىقىنى داۋاملاشتۇرامدۇ يوق دەيدۇ ئاپتور، يازغۇچى ئاپتور. كەچۈرۈڭلار ۋەتەنداشلىرىم، يەنە كۆرۈشىمىز، ئاللا نېسىپ قىلسا. نېمە بولدى بۇ؟